حاسنا فالفيرة يا مريت فريقا وإحنا تقول كرامتك يحاسب حاسنا سلام تخاطرتي مدبات فنجليري ميديا كما يتحضروا نلوم عربي شو منطقة جنبات بقدم هاي تحسط مدبات قريبا لخو نمك تالكم بخبري عدم سنة مك تال كبرى تغطتلتي بتي قدم اين راقداس زعبامس ان فيلم بغدتا مسكونتات سودان زتت حازو قينو مرحة تغام تعيلتات اريسيف حمدان دقالو ابتا هاقر سلام كقبرن اب حادة سممع كبتح زيكال انتدا قينو نسون سراويتون ناربع عمتات كواقو عامتاتن تغولتاتن كنزلوم تمالي اكات عمقلتيتات هيبي يركبالو حمدان دقالو نزم الاختات زعلفة نلعلوت والتحضرين ازدستو اب زقبر عقيباتاتيو اب سودان سلام كمت دليتاتنا سراويت منكس سودانن نت سراويت جمرح زلو عبد الفاتح البرهان مسانا كزراربن اب حد سممع كبتح زي كل تداقينكن ناربع عمتات زاكل كنواغا ملعامتات لنا اب كبابيتات كارتوم دلدل حيل لنا اذا حيلزي ابزدل اوان ساعتن نكارتوم بمتكع اب تحت قطر كتواي خليو اب كالوت سفيح كبابيتات ناي سودانون عبيت عوتات نمزقبال لنا لحرمبال نسراويت منكس سودان كسعرو عامتات كمزلوميو كزارب تسميع زركب زلو حمدان دقالو ناربع عمتات كنواغا نخلينا زبل يعليفو زركب زلو كم زعينت مقلتيتات نوزحات سبات اسنبادو كوين يركب مرحات غام تعيلتات اريسيف حمدان دقالون سراويتون ابلعل حزب سودان جينوسايد كم تفتمو محبر سب عالم ملو بومل ارغاغيتون كونين ونيو نزم مرحات غام تعيلتات اريسيف بدحريت ايتيوبيان حبرات امارات عرب بمخانين انحب حبون دقفنا قبرالون زركبا جلو ابلعل حزب سودانكا اتبدلات يغتلالو سراويت منقس سودان نتغام تعيلتات اريسيف ملو بوملو كيتفاقه ويكات سراويت إيديهبو أزواراتو كيركبه أبتا هاجر سلام كمت كم زيكل نقاط مرقت إتاتو بترقاقامي كفلت تنحن اللون بانزارخا حمدان دقالو كساب 4 متات زاكل كنواقاينا مبالو بزعبات هاجر انتهزبن كم زي حسب الرقاقيتي يركب كونتات سودان كاب غزي ناب غزي اشغال بزخونه منقدتات يغتلالو اذا حجي زلو معبالتات كن نتقام تعيلتات اريسيف اب سفيح كبابيتات مريت سودان عبيت سعرتات الناسكم ميزركب حمدان دقالون سراويتون كاب سفيح كبابيتات الناتدفو نابزت فلالي دوبات غربات هاغرات يتقع قنزلو مراقبيتات ناي سودان تبتابات كزرقحا كأنن اللوان كبرات تغطتلتي نابتي كالاي نوريا قداس زعبامس النسجر ازوان بغطتا مسكونتات ايتيوبيان سودانن زتت حاجقينو اب مونغوكلت ينهاقرات تفت يروزر كبزلو واتهادراوي مساحاب ابزل على ترزي ابزوج على اوان تمال اماسيو كاب ايتيوبيا زتبقسا كلت معبلات درونات بحايل اير سودان تهاريمن كم زتحامششا كاوشت مريت سودان زينان تنتاباتن وتيرا كبالو حايل اير سودان ابزز حالف 4 معلتات سالسيت درون نايسرعات بالتقنايو هاري مزودو زلو زحالف كلت معلتات كبار دار زتبقسات درون نايسرعات بالتقنا بحبرات امارات عرب تأزاز تاريما كم زورقت ابزيناتات ناباقهم عاربنا نيرنا تمالا ماسيقا كلت درونات نايسرعات بالتقنا تعامششنن وريقنن يركب اللوا منقس السودان حبرات امارات عرب ايتيوبيان بحبار بمقان كبهار دار نفرتو كيناتن دروناتن ناتبقسا ابلعل السبيل علاماتاتن واتهادراو علاماتاتن سراويت منقس السودان مدكعتات يفتما كم زلوا كستات كغرب تنحين اللون حبرات امارات عرب ايتيوبيان ناتك قريب لن زركب زلو كستات አሉታው ምላሽ ከም ዝሃባውን ዘተፍላለዩ መራኸቢታት ጸንጫባት ሒዞም ወፅዮም ነይሮም ሓይላየር ሱዳንን ሰራዊት ናይቲ ሃገርን ኣብ ዶባት ኢትዮጵያ ዝገብሮ ዘሎ ምንቅስቓሳት ከምዚ ዓይነት ዓበይቲ ምዕባለታት የመዝግባሎ ብመሬቱን ፊት ንፊት ሰራዊት መንግስቲ ሱዳንን መንግስቲ ኢትዮጵያን ኣብ ዝቕፅሉ ቀረባ መዓልትታት ናብ ኩናት ክኣትዉ ተኽእሎታት ከም ዘሎ ምስቲ ዝግበር ዘሎ ሓዱሽ ወተሃደራዊ ምንቅስቓስ ተተሓሒዙ
ዓመታትና ተዋበ ይርከባሎ ስርዓት ብልጽግና ብሰንክ ጠልቃፍ ባህሪያቱ ነታ ኣብ ሱዳን ተኸሲቱ ዝርከብ ዘሎ ሓደገኛ ኩነታት ናውሽጢ መሬት ኢትዮጵያ የቲዎን ኣሰጋጊርዋን ይርከባሎ ድሮናትን ሓይሊ ኣየር ሱዳንን ኣውሽጢ መሬት ኢትዮጵያ መጥቃዕታት ክፍጽሙ ዝለዓለ ተኽሎታት ከም ዘለውን ካብ ኢትዮጵያ ስጋታት ኣሎ ምክንያቱ መንግስቲ ሱዳን ኢትዮጵያ ድሕሪ ኣብ መዕርፎ ነፈርቲ ከተማ ካርቱም ዝፈጽሞ መጥቃዕታት ኣውሽጢ መሬት ኢትዮጵያ ኣድላይ ዝበሃል ዕላማታት ኣብ ዝጥዕሞ እዋንን ሰዓትን ካርም ምዃኑ መጠንቀቕታታት ይሕሊፉ ምንባሩ ዝዝከር እዩ መንግስቲ ሱዳን ዕላማታት ክገብሮም ዝኽእል ኣገደስቲ ቦታታት ኣብ ኢትዮጵያ ወተሃደራዊ መዕርፎ ነፈርቲ ከም ዝኾነውን ዝተፈላለየ ምስ ሱዳን ቅርበት ዘለዎም ወገናት ጸብጻባት እናሃቡ ይርከቡ ኣለዉ በዚ ኮይኑ በቲ ኣብ መንጎ ኢትዮጵያን ሱዳንን ተኸሲቱ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ኣዋጣሪ ኩነታት ብዝኸፍአ መልክዑ ይቕፅል ኣሎ ናይ ኢትዮጵያን ናይ ሕቡራት ኢማራት ዓረብ ድሮናትን ናብ ውሽጢ መሬት ሱዳን ከኣትዋ ዝፈተና ብከምዚ ዓይነት መንገዲ ምሕምሻሸን ንሰራዊት መንግስቲ ሱዳንን ህዝቢ ናይቲ ሃገረን ዓበይቲ ዓወታት ክኸውን እንከሎ ንስርዓት ብልጽግናን ኢማራትን ዓበይቲ ስዕረታት ኮይኑ ይርከብ كبرى تغطاتلتين أبسال سايناي موداتا نري زعبا مس نسجر أب مونغ إيرتران أمريكان تفت إيرو زركب زلو حدوش معراف تصندو ركبات نزت فلالي وغناتنا كلاتن الشاغلوهم عقلهم أطبيبلهم يركبالو حدا بزوكنتات تشاغلو زركب زلو عبيرون تسأليلن زركب زلو سرعات بلتقنا نزو كنتات كوكوتاترو سلزيكالة بناي محبرة ومراقبتات كوراكرون أغلباتون زي كون حبريتاتات بمزرقع نهزبي إثيوبيا كدنا قريفتنا الله እዚ ሕጂ ተፈጢሩ ዝርከብ ዘሎ ጽምዶን ርክባትን ንስርዓት ብልጽግናን ንኢትዮጵያን ሙሉእ በሙሉእ ካብ ስራሕ ወጻኢ ስለ ዝገበር ስርዓት ብልጽግና ድራማታት ደሪሱ ንህዝቢ ኢትዮጵያ ናብ ካልእ ዕንክሊል ከእትዎ ዝደለየ ይመስል ብኮራኩርን ኣኽላባቱን ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣቢሉ መንግስቲ ኣሜሪካ ምስ ኤርትራ ዘካይዱ ዘሎ ጽምዶን ርክባትን ኣብ ልዕሊ ኤርትራ ዘሎ እግዳታት ክለዓል እንተዳ ኮይኑ ኤርትራ ኣቐዲማ ምስ ኢትዮጵያ ክትሰማማዕ ከም ዘለዋ ቅድመ ኩነት ሂብዋዩ ላዕለዎት ልኡኻት ናይ ኣሜሪካን ናይ እስራኤልን ኣብ ውሽጢ ኤርትራ እዮም ዝርከብ ዘለዉ ኤርትራ ኸ ንኣሜሪካን እስራኤልን ኣብ ወደባታ ወታደራዊ ማዓስከራት ክተፍቀድ ተሰማሚዓ ዝብል ካልእ ፕሮፓጋንዳ እውን ይንዛሕ ኣሎ እዚ ዝመጽእ ዘሎ ከምዚ ዓይነት ድራማታትን ጸለመን ሓሶታትን ዓቕሊ ጽበት ዝመንቀል ምዃኑ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ዝፈልጦ ሓቅታት እዩ ብልጽግናን መራኸቢታቱን ንገለገለ የዋሃት ኢትዮጵያውያን ከደናግሩ ይኽእሉ ይኾኖ ንዓና ንኤርትራውያን ግን ከደናግሩና ዝኽእሉ ይኮኑን ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤሪ ሜድያ ሓደ ካብቶም ኣብ ማሕበራዊ መራኸቢታት መሳርሒ ስርዓት ብልጽግናን ልሳን ዕሸል መራሒ ኢትዮጵያ ዝኾነ ኤርምያስ ለገሰ ዝሕስዎ ዘሎ ሓሶታትን ኣትይዎ ዝርከብ ዘሎ ጭንቀትን ዓቕሊ ጽበትን ዘግህድ ሓደ ቪድዮ ዘርጊሕ ይርከብ ኣሎ ኣብ ገጹ ዘሎ ጭንቀት ተዓዚብኩም እዛ ቪድዮ ተኸታተልዋ ኤርትራ እስከ ዛሬ ድረስ የነበረባትን የአሜሪካ መንግስት የጣለባትን ማዕቀብ ሊያነሳላት እንደሆነም ሰምተናል በባዶ አይደለም ግን የአሜሪካ መንግስት እያለ ያለው እኔ በሰበሰብኩት እንዳልኩት ከዲፕሎማቲክ መረጃ በሰበሰብኩት የኤርትራ መንግስት ኢትዮጵያ ውስጥ ካሉ ታጣቂ ኃይሎች ከአልሻባብ ከሌሎች ጸረ ሰላም ኃይሎች ጋር የሚያደርገውን ግንኙነት መቁረጥ አለበት ነው ያሉት አንዱ ክራይቴሪያ እሱ በደንብ ልታዳምጡ ይፈልጋል ለኔ ፐርሰናሊ ብትጠይቁኝ በማቀቡ ምክንያት የኤርትራ መንግስት የኤርትራ ህዝብ በጣም ስለተጎዳ ከህዝብ አንፃር ሳየው አሚን መነሳቱን ፌር ነው ብያንስባለሁ መነሳቱ አደጋም የሆነው የኢሳያስን እድሜ የሚቀጥለው ከሆነ ስለዚህ የአሜሪካ ዋናው አማካሪ ኢሳያስ ላይ እርምጃ ካልተወሰደ በስተቀር የሚል ያነሳል የሰብአዊ መብት መስሪያ ቤቱ ማን ነው የሚባለው የዓለም አቀፍ የሰብአዊ መብት ተሟጋች ድርጅቱ በምንም ተአምር ኤርትራ ላይ ማዕቀብን ማንሳት ማለት ወንጀል ማበረታታት ነው ምናም ብሎ ሂውማን ራይት ዋች መሰለኝ መግለጫ ወጥቷል
እኔ ብዙ እንዳልኩት አሜሪካ ጥቅሟን ነው የምታሰለው። የአሜሪካ ፖሊሲ ግልጽ ነው። በአፍሪካ ቀጠና ላይ ደግሞ በግልጽ ያኔም ስትራቴጂውን ስናነበው በግልጽ አስቀምጧል። ኢትዮጵያን ኤርትራ ብለው ገልጸው በኢትዮጵያና በኤርትራ መካከል ሰላም ማስፈን ብለው ጽፈዋል። ሌላ ሀገር እኮ ብዙ አልጠቀሱ ስትራቴጂክ ዶክመንታቸው ላይ የውጭው ማለት ነው። ስለዚህ አንዱ ሪኳየርመንት የህወሓትን ፍራቻ እና ስጋት በጎንዮሽ ኤርትራና ኢትዮጵያ ሊታረቁ ይችሉ ይሆን ወይ የሚል ስጋት አላቸው። ሊደራደሩ ይችሉ ነው ኤርትራና ምክንያቱም ከመጋረጃ በስተጀርባ ባለፈውም ነግሬያቸዋለሁ ንግግሮች አሉ፣ ሁሌም ይኖራሉ። ከመጋረጃ ጀርባ ከማንም ጋር ይኖራል በነገራችን ላይ። ስለዚህ ሰምተዋል። ኢሳያስ ደግሞ ከሃዲ መሆኑን ያውቃሉ። የሆነ መንገድ ላይ መሃል መንገድ ላይ አቁሟቸው እንዳይሄድ ፈርተዋል። እነሱን ወደ ጦርነት ነግሮ እነሱን እሳት ውስጥ ከቶ እሱ እዚህ ሊደራደር ይችላል። ያለውበት ሙሉ ሊላቸው ይችላል ከዛ በኋላ። ስለዚህ ሁለቱንም ነው እየተጠቀሙ ያሉት እነ ደብረጽዮን። በአንድ በኩል እኛ ሰላም ነው የምንፈልገው ያለ ምንም ቅድመ ሁኔታ ነው አዲስ አበባ መምጣት የምንፈልገው ዋስትና ይሰጠን እንጂ ከጠቅላይ ሚኒስትሩ ፊት ለፊት ተቀምጠ መደራደር እንፈልጋለን ይሏቸዋል። ስጋት ስላለ ማለት ነው። ከማን ኤርትራና ኢትዮጵያ ሊደራደሩ ይችላሉ የሚል ስጋት አለ። ባይ ዘ ዌይ በኤርትራውያን ዘንድም በጣም ትንሽ ስጋት አለ እና አንዳንድ ሰዎች አናግሬያቸዋለሁ። እንደ ኢትዮጵያ መንግስት አሁን ኢሳያስ ባለበት ቁመና ይደራደራል ልክ ነው ምናምን የሚል ስሜት አለ። እሱንም ግልጽ ነው። የኢትዮጵያ መንግስት ከማታውቁ ከሆነ ያልሰማችሁ ከሆነ የኢሳያስ መወገድ አለበት ብለው የሚሉ ኤርትራውያን ትንሽ ደንግጠዋል። እንዴት ኢሳያስ ባለበት የኢትዮጵያ መንግስት ሊደራደር ይችላል? ኢሳያስ መሄድ አለበት ብለው ስላመኑ ማለት ነው። ስለዚህ እነሱንም ማስከፋት አስቸጋሪ ነው። كبرات تقاتلتي إذا كنتات كنت أبجي فيديو كنكتاتلون كنعزبون زيتانحنا يتمثل نايبل تقلنا كورا كورن أخلاباتن كسابا كم زعينت نايتشينك الدرجة وريقوم ينتركبو منقسي إرترا مزمشمش سرعات بلتقلنا أبتحت الزقوان يكون كنتات كم زي الزرارب دقاقي مافليتيو مغنياتو مز سرعات زرارب كونه زراخ بنتوتات سلزي بلنا نايبل تقلنا عبدان كغتليو إرترانا جميراتو تركب جلا حدش دبلوماسياو تصندون ركباتن نزمتات زوبا كرن أفريكان ما يتكيح بحرن زربح يحيلا كتكتولا اتغلبي نبح اتقمل قعزي غتل كبرات غداتلتي فنكل إيرميديا نلوما داليز نبركوك قداماي تحست مدبات إذا قتكتاتلو تنعكميو تمثل نيرو أمنا يمشت بكال مدبات كساب النراغب سلام وصلناي أبزلخمو بروح معالت دكريم حاسنا فالفينا يا مريت صريخ وإحنا طول الكلام يرحاسي حاسنا